الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا. नाज़रीन किराम, अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। ये कुरान करीम की वो सूरह है जो सूरह मुल्क से जाना जाता है। इस सूरत की तिलावत करने वाले वो शख्स होता है जिसे अल्लाह ताला इस सूरत की बदौलत अज़ाब क़ब्र से हिफाजत फरमाता है। इसलिए इस तिलावत को सुनते हैं। तबारकल्लज़ी बियदिहिल मुल्क व हुवा अला कुल्लि शैइन क़दीर। الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور. الذي خلق 7 سماوات طباقا ما ترى في خلق الرحمن من تفاوت فارجع البصر هل ترى من فطور ثم ارجع البصر كرتين ينقلب إليك البصر خاسئا وهو حسير. ولقد زينا السماء الدنيا بمصابيح وجعلناها رجوما للشياطين وأعتدنا لهم عذاب السعير. وللذين كفروا بربهم عذاب جهنم وبئس المصير. إذا ألقوا فيها سمعوا لها شهيقا وهي تفور تكاد تميز من الغيظ كلما ألقي فيها فوج سألهم خزنتها ألم يأتكم نذير قالوا بلى قد جاءنا نذير فكذبنا وقلنا ما نزل الله من شيء إن أنتم إلا في ضلال كبير. صدق الله العظيم وصدق رسوله النبي الأمي الكريم. اللهم نور قلوبنا بالقرآن الكريم وزين أخلاقنا بالقرآن الحكيم. وصلى الله تعالى على خير خلقه محمد وآله وصحبه أجمعين.